ہک سریلا شاعر سݙیندا پیاں، بڑی دور توں تشریف گھن آئے۔ ایویں نا پہلے ہتھ، جیویں حافظ ریاض تے خدا بخش صاحب پڑھ ڳئے نا، ایویں انتہائی سریلا، سریلا شاعر سُر دے وچ اپݨا کلام پیش کریسی۔ بصیرے توں تشریف گھن آئے سئیں مشتاق سبقت صاحب دے نال مرید بصیروی صاحب آون تے اپݨا کلام عطا کرن۔ سئیں مرید بصیروی صاحب۔ ساکوں اڳوں سٹیج تے ٻلھا۔ واہ، سید بادشاہ توں آ۔ تونسے دی دھرتی دے مہاندرے لوکو، سلام قبول کریسو، مختصر جئی حاضری۔ سُر نال وابستہ جتنے چہرے تشریف فرما ہن، انہاں کنے ہتھ ٻدھ کے اجازت گھن کے چند منٹ دی حاضری۔ اگر مزاج وچ ٻیٹھے سارے رل کے تاڑی سݨاؤ، میں حاضری اپݨی پیش کراں۔ اساں ہک مٹھ چڑیاں دیس دیاں، اساں ہک مٹھ چڑیاں دیس دیاں، اساں ہک مٹھ تھی کے راہوݨا ہے۔ ساݙے پر ہن پئے، ساݙے پیر ہن پئے، ساݙے پر ہن پئے، ساݙے پیر ہن پئے۔ چوگرے ول وقت نبھاوݨا ہے۔ اساں ہک مٹھ چڑیاں دیس دیاں۔ مہربانی۔ شعر سݨسو۔ ساݙی چوں چوں حمد خدا دی ہے، ساݙی چوں چوں حمد خدا دی ہے، ہوندی چل چل ہے جݙاں بانگ ہووے۔ ساݙے چلکݨ وچ کوئی راز ہوندے، چلکار ہوندے جتھ نانگ ہووے۔ ساݙے چلکݨ وچ کوئی راز ہوندے، چلکار ہوندے جتھ نانگ ہووے۔ ایہو نانگ ہے دشمن ٻالیں دا، ایہو نانگ ہے دشمن ٻالیں دا۔ اساں چیکاں مار ݙساوݨا ہے، اساں ہک مٹھ چڑیاں دیس دیاں۔ ساݙا دیس تناور وݨ وانگوں، ایندی شان اتوں جند واری اے۔ اساں جھم جھم خوش تھی ٻاہوݨا ہے، اݙی ہر ٹنگ تے بھاویں ڳاری ہے، تھی ہر ڳاری ناکام ویسی۔ اللہ ہو دا نغمہ ڳاوݨا ہے، اساں ہک مٹھ چڑیاں دیس دیاں۔ اور چڑیاں دے رشتے ݙیکھݨ، اگر مزاج خوشگوار ٻیٹھن تاں رل کے تاڑی سݨاؤ۔ خوبصورت طریقے دے نال سݨدے ٻیٹھے، ایویں سݨݨ دا حق ہوندے۔ ہے امن دی فاختہ بھیݨ ساݙی، ہے امن دی فاختہ بھیݨ ساݙی، ساݙے ٻال وی ہن مسکین جھئیں، اساں نانگیں توں ہݨ نی ݙرݨا۔ ساݙے ویراں ہن شاہین جھئیں، ساݙے حسین جھئیں، آزاد ہیسے ہݨ ٻالیں کوں۔ اساں اپݨے نال اݙاوݨا ہے، اساں ہک مٹھ چڑیاں دیس دیاں۔ آخری انترا ݙیکھݨے اور میں سݨنا چاہنا تھوڑا تاڑیاں تاکہ میرا مزاج بھی خوشگوار تھیوے۔ گلوکار عدیل سانول۔ چڑی دی طاقت ݙیکھݨی ہے آخری انترے دے وچ۔ اساں پر دے نال چا پر جوڑوں، اساں پر دے نال چا پر جوڑوں، تھی تخت اتے چھاں ویندی اے۔ اساں کوئی کمزور مرید نسے، تاریخ گواہیاں ݙیندی ہے۔ کوئی ہن ہاتھی تاں ہوون پئے، کوئی ہن ہاتھی تاں ہوون پئے۔ اساں چنج وچ کنکر پاوݨا ہے۔ تاڑی سݨاوݨی تے سارے رل کے سݨاؤ۔ کوئی ہن ہاتھی تاں ہوون پئے، اساں چنج وچ کنکر پاوݨا ہے، اساں ہک مٹھ چڑیاں دیس